ሻሎም ቅዱሳን ለማዓልት ንሪኦ ቃል ትገዝአሉ ጸጋ ተቀበልካ ይኸ ሮሚ 5:17 ሞት በአበሳ ተሐደ ካብ ገዘአ ቶም ትርፍ ጸጋን ወህበት ጽድቀ ተቀበሉ በተሐደ ኢየሱስ ክርስቶስ አብ ህይወት አዝዩ ብዙሕ ክገዝኡ እዮም ታይብላና ሕጂ አዳም ዘሐበና ህይወት ንሐጢያት ንሐማም ንመርገም ንድኽነት ንሞት ተገዛኢ ካብ ኮነ ክርስቶስ ዘሐበና ህይወት ንሐጢያት ንመርገም ንሞት ንኃይሊ መናፍስት ብሙሉ ገዛኢ ይዘኸውን እዚ ይብላሎ ጸጋ ትገዝኡሉ ጸጋ ተዋሂብኩም ይኹን ቬሪ ሲሪየስ ሰምዖን ይሕጂ ሐጢያት ማለት እዩ ሐጢያት مسجبر قدام مرجم حمام دخنت ودقت بمولو ناي مناف سرح سيطان بعب يجزء جميرو سب حاطيات مسجبر لذلك بحاطيات حبيليو ازو بمولو ازي ماتيو مالتي ثانك يو بقدام مخنيات لذلك حاطيات زي انا بانا مسحلفت ناي بمولو استجزات خوينا كريستوس قال صدقني ابو حزو ماتيو በዛ ጽድቅ እዚ አኻ አብ ሙሉ መርገም ድኽነት ህማም ኃይል መናፍስ ብሉኻ ተሰዓር ኾይ በዛ ጽድቅ እዚ ክልተ ነገር አብዚ አቀምጣሉ ሕጂ እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ኢሉ ህ ጽድቅ አምላኽ ተቀቢሎም ጽድቅ ነይ አምላኽ ተቀቢሎም ስለዚ ንሓጢያት እንመርገም እንህማም እንድኽነት ብሉ ተገዝዩ ስለዚ ጽድቅ አምላኽ አሜን ኢሎም ዝተቀበሉ ሽዑ ነዚ ብሙሉ እዚ ክገዝኡሉ ዝኽእሉ ጸጋ ተቀቢሎም ኢሉ ማይ ሎርድ በየን ብጽድቅ ቢሎም ኢሉህ ጸጋ ተቀቢሎም ድገዝኡሉ ጸጋ ከምዚ ይብላለኹ ዝኾነ ይኹን ኣብ ህይወትኩም ኣብ ናብራኹም ኣብ ጥዕናኹም ኣብ ኣገልግሎትኩም እግዚኣብሔር ምስክረ እዩ ዘይተገዛእ ዘበለ ይሸግረኩም ትገዝኡሉ ዝኽእትኽእሉ ጸጋ ዝተቀቢልኩም ኢኹም እዛ ጸጋ እዚኣ ኣብየና ኣቢላ መፅያ ጽድቅን ዘላቶ ጥራይ ምክንያቱ እዚ ብምሉእ ና ሓጢኣት ንመርገም ድድኽነቱ ብምሉኡ ዘጋጥመናን ዝፍትነናን ነዚ ጽድቂ ድበሃል ተገዝአ እዩ ሓጢኣት ተሎ ጥራይ ድገዝእ እዚ እቲ ሓጢኣት ድበሃል ካ ኣዳን ካባና ወፅኡ እቲ ጽድቂ ድበሃል ክርስቶስ ኣቱ ጽድቆ ሂብና ስለዚ ነዚ ንገዝአሉ ጸጋ ኣሎ ባና ነዚ ካልኣይ ቆሮንጦስ 12 ፍቅዲ 3 ጳውሎስ 3 ግዜ ትግራጭ ኣሳቂን ድምክንያት ስቃይ ምስጸለኹ ኢልዎ ጸጋ የኣኽለካ ማለት ሲ ነዚ ትወቕዓሉ ጸጋ ዝተቐቢልካ ኢኻ ካርመሉ ጸጋ ዝተቐቢልካ ብመን ብጸሎት ኖኖኖኖ ብጽድቅ ቢልካ ዝጸደቕካ መዓልቲ ነዚ ትገዝአሉ ጸጋ ተቐቢልካ ኢኻ ዝጸደቕክሉ መዓልቲ ነዚ ትገዝእሉ ጸጋ ተቐቢልካ ኢኻ ዘይትኽእልዮ ነገር ዘይትኽእሎ ነገር የለን ኣሎ ጸጋ ብመን ኣቢሉ ብጽድቅ ቢሉ ዝመፀ ኖት ብጸሎትኩም በኢየሱስ ክርስቶስም ሎም መዓልቲ እዚ ወልደ ድሕረይ ለካ ስክበሉ ዘይክእሎ ከቢድ ኦሮማ ይተባህለ ንብዙሓት ዘጥቃዐ ኣነ እውን ግዳይ ድኸውን መስለኒ ነይሩ ከምዚ ወልደ ድሕረይ በኢየሱስ ስም ነዚ ነገር ክገዝአሉ ዝኽእል ጸጋ ጸደቕ ኩላ መዓል ተቐቢለ እየ ጸጋ ዘይብሉ ብዙ ጉባኤ የለን ጸጋ ዘይብሉ ኣማኒ የለን ኤፌሶን 2:8 ብእምነት ብጸጋ ኢኹም ዝድሓንኩም እዚ ከዓ ውበት ኣምላኽ ንበርካባኻትኩም ከ ዘክልቲአን ውበት ተቐቢልኩም ኢሉ ንታይ ንጸደት ጸጋስ ብምእማን ከም ዝሰርሕ ትጸጋ ከምዚ ዓይ ምስ ኣመንኩም ማለት እዩ ጸጋ ዝምሳ ክትይቶ 3:5 ንሕና ብዝገበርናዮ ጽድቂ ዘይኮነ ብጸጋ ኢና ዝድሓና እዚ ጸጋስ የድሕን ማለት ተረዲእኩም በሉ የናግፍ ማለት እዩ ይፍውስ ማለት እዩ የጥዕ ማለት እዩ እዚ ጸጋ ግን መዓስ ዓይ መዓስ ተቐቢልናዮ ጸጋ እዚ እዚ ፍውስ ጸጋ ዘድሕን ጸጋ ዘላቕ ጸጋ ዝምህር ጸጋ ዘጋላግል ጸጋ ዝወቃዕ ጸጋ ዘድሕን ጸጋ ብጽድቅ ቢልኩም ደደይ ጽድቅ ተቐበልካላ ግዜ ትብለኩም ኣላ እዚ ጸጋ ዝተቐቢልኩም ኢኹም ኣጅኹም ሙሉኣ ጸጋ ኢኹም ወንጌል ዮሃንስ 1:17 ተቐሪኢኹማ ብሙሴ ቢሉ ድመፀ ሕጊ ብክርስቶስ ዝመፀ ክጸጋ ስለዚ ንሕና ካብቲ ካብ ሙሴ ሕጊ ካብ ኮነ ካብ ክርስቶስ ከ ጸጋ ኣብ ልዕሊ ጸጋ ተቐቢልኩም ሰብ ድርብ ጸጋ ድበሃል ኣብ ዓድና ዶ ሰሚዕኩም ኣለኹም ንስኹም ኢኹም ነርኩም ንኻሊእኩም እምበር ንስኺ ኢኽ ነርኪ
ንስኻ ኢኻ ነርካ በዓል ድርብ ፀጋ ይበል መዓልታዊ ፀጋ ክሃበና ኢልና ክንሓት ከለና እግዚኣብሔር ግርብ ይኸውን ከምዚ ንወድኹምስ ኣብልዕኩም ኣብልዕኩም ንጓልኩም ኣብልዕኩም እንደገና ምግቢ ዳሓተኩም ማለት እዩ ምዝ ቀደም ኣዴታይ ትብለኒ ራ ኣበይ ዶ ኣትደሉ ዝኽእሉ ትብለኒ ራ እንካበል ሓንቲ ሓስኻ ትቐትለልካ ትደኒ ትበኒ ከላ ውዑይ ስለ ዝነበርኩ ብጣዕሚ ሙሉእ ማዓት ክፃወት ድኽእል ኩዕሶ ኩዕሶ ክበኣሲድ ውዕል ሓይለኒ እቲ ምግቢሲ ትባላለዕ ሕራይ ሕራይ ብላዓቢ ለምሽ ከይድ ኣይርዳእኒ ምልስ ካ ህፃጡ ኣበይ ዶ ኣትደሉ ትብለኒ ራ ቅዱሳ ኣሕዋት ታንኪዩ ፀጋ ብላዕሊ ፀጋ ተቐቢልካ በኢየሱስ ስም ይኹናልኩም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ምገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ
دحر تزاربا زاربا قويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفريد ولو وانجي لو خان سلستة كو عسر تحمشة سبع عسر شوعاتة بود زي امنا حجي تفريد ولو حدا معالتي كونه ابزو خلوسي تعدلت النوء زبالس ابزو خلو تفريد ولو معدلالو ودو اوه خمسة عفر زي انا تاخوتس سلازو قدو سانتاي نبلال لنا ايمن ناك زي ابير بيتسب سمعنا زبالكم بملؤكم ني املاخ عينة صدق دا خمي كرنا هنكبلا نخيل استوعب لتاي لكم عنتوي تقدامي سريح كاتم تاع موزم صعد انا دبهالو خدا صبو موزم دصرك سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حي شخون سلازي ما تحقر سايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسب خا الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انامو او اوغاتك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سب ناب اطور يلخ اطخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقسقاس كرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدأ كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نتوك خون خل أشون قايدو سبز حاسخة ود سبزي إبسي إنه ورحق ودميقا عيت برهن كواختونا وكدمي ستورياتا يكونان أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان وكدمي تصريت يكونتين لك برهانات بمول أزاد ديميقان در أخوانا وكدمي تصريت يكونان يعني تجزي أبير حتى أتنم رأي صريحتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخليني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوكا تاني أملاك صدق هذا غم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عصر تحد إسران شو مونتن أتو متصعرو انتاي نغبر نصعر منغست سماي كتاطو انتاي كتغبرو تصعرو صرك املاك تكبولو غط املاك كتريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبرها ورات 4 10 تخلته بوو كندحن انخال ابتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمني و نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخ ختمصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عزي اخ ذكروا هي ودرخكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخ سمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كرستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كابت بزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمد فرحات زبهات إيو الأملاخ مسرد جن
نفرحات نايقزار رؤس ملسة اللوو اقزي ابيرن خلو مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو في تاريخ كازوار كاين نايكا لو صبات ودكتن اب قمتي اتو نقدميت كاي تخييد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زبدالو واتمد ناي فرحات قن هزب املاك نت ازوات قلو مقدي اللو متحاو كزارب كلو قدام يوهانس اربعات عصر شمونت فرحات سقايت رايدا متسئلو نسق ايزم بركاي كتاب فقر في تسمت قنا نفرحات او تيات بارورو مالت في تسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زا عمن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلني امصح قدوس قال قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما اند غزار سخ امرها تورمنت دا غبره زساقيكا خوينو يخوننا كايو مصحف كزار كله روميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أبرم شمون تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتم أ كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسا بأبو سلو تخننا رومي شمون تقاب حارس قع سلستة أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوائي كريستوس أبكن ما أملاح سلزر أيلكا كريئلكا خلناتكا مستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزر أي أي تخنن نخا حسكا يزل لغا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا ألا يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كان موتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر إيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مات عاك زارب كله تبيت سياسة 40 سنة سنة إسحان حموشن أنا إيه سل رأي سيلة قبل كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كم زلخم متسؤو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا زتك أمالو فلاتا أزيد أسحق أبزحلو في العسرع عمت العسرع حموش عمت أقلوتي بركد بل أتعيتو زحزم اب قال اول من افت مجمر حدش يخونا لغزي استقموا النبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششم يبوم نقال يوم اغان انت لك مالت يبلوم نقال يوم جنا خاب حطيات كاي صرخان مالت يبلوم نقال قال يوم زي عبخا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابة فتصم يا عملاك تكون هاي تخلق عن من تايست حاسبي له يساق يوم كلا قرأكم زي فترة أربعة تخاب حدا سقع أربعة قايل نا أبيل قطل حساب مسيطول حساب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتم تصو دلي خاتم تكونن أبزا ودق تعلم سلزلها ناي قدني حساب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لكا ناي قدنا أبزا ودق تعلم حسب بعلها توم تو زي كونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل ابراهيم حد تشعته صدق فتها عمت اطلاكا سلازي زي ابير حلف ابو صدقا بزي تحوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرو تو صدق هم زونه انتي مريض كا تزاربن تغبرن بر انتي حسب مصيق حاتيات اي كونن اي عدك كاين
زفترت أربعة تقب حادثك أربعة قايل حساب مجيوان عبيل قتله أملاح تزاربه إذا حساب زيائل هو هو كي تقبران كي تزاربان تايدا كي تقزعه يقبعك كايو كمي جيرا قنا قنا سبات حساب كابي وطم كأليز تقبلو سلس تودوك مردعتان له بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كالاي قنا قنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماقين حاسب زلو لغبيهم كالاي كابز غير وكب نغير اوه اذا حما حساب بمس ان سحلخ بمبال ام نسحخ نبريخه حاطياتا الانيو ثالثاي كابلو ما التحما حساب حاسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بيوت سع زلخه حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كمبرلكا نسماي كتكيد تري كون يلن ازو دقت عالمي خادنخه كما يركا سعره تلكا كن فز مصك حساب اي تغبرون أيت الزاروون تسعر الله مالتيو سلازي أبي ليلو قايل أبدق جلات حساب حساب ما تقال له تقبل دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكايو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبي أملاخ بدل قرب اللي سملك سلي خادي فسس عشر أربعة سعد زور جم سلازلو نعوارها تنت أحد أجم يبل كان بزمت أك حساب جن أيتو كنن زيادة كله خاء أمّنجو حسابن أمّنجو أردن دل في اللي كنا لا ليو جبا ما تعرف كزار كله خاء لاي كورنتوس عصر معرف أدر بعتن حمشن مسفلت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس اللي إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أدر بعت أمني تدراري وخمس رح حساب ناب عبد سرح له مجدي قدامي كلا اي سالساي معلتي نات دغاغم ناكم اس اكيم سمصخا ارد خي تسرح غلو افرس سويخا كم غير كتفرس زبل بمعزاز كريستوس نفرس لي انايلو كريستوس تعزيزو ذهبه كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارد زخاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطه طلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب تمسك بمقبار نابنت سبات بخلطة مجدنا برخت هيأتون تم قدامه عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزج الله سلزج أمكو سلزج الجلكو برخت يقبعني زبلو أي أتون يوم لقاس عسر تحوم الشغب حدث أصله سان كتر أيوة أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبل سب أي نيرو قال قليهم فم بعد لقاس عسر شو منته أنا خمس وقولني دل حتى أتني أكون كم قالوا أتك أكون كن كنت شع أبصوم منيت أول منيت اللي عشر كأيه بدبله كابتن كي دبال برخت ووت إنا نفوت قال قال سبات نوح بمجيل قالهم نوح بمن بارما بقيتها نوح بمثل لايوم بمتأمم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح بقيتها سلزيت جبركو سلزيت جل جلكو نيجل جل الشم سلزيت بالله كم زق باه هو سلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتزول كاود كتاي تبارخ إفسون حدا سلست قدام بيتروس سلست شعاته قالاتي سلست عسر سلست عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كت كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خد لنا فقري نزبا عمل خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا في الطريق لنا تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لكم ملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحرج سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعات تقسم عسرته دحرج زل لنا حدكو نبتك أدم يدل على أسمع عوض بكريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهال زل هو أب كريستوس كروخ بدل كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنو سخاز قبع حقي نايت مال بزيح دذكرك
تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبتعد تديت نبر نيركا أبز سرح تديت أت نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت قرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا نامس أكسر أكاي تفقدلو أب كد ما يزلو يعبي دحر يزلو نحدك وقول له خبلا أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستانات كساعة تخوفو لتكمل مجدي حلم مفر راح زل لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائه هون خاب سب مستفلا خرعد زوت تقولين كاب أملاخنا أملاخن بأملاخنا كورنا كلا هيك كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو أدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخون لهم كت أميو كاب سرح كتب بارو كتشنقو كتب بأسو كقد يخون سبات كريهم كل لهم ملو ما عندي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زملو حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنناي تلكم مو فريسو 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 أي ترعدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي كلم أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلق حلم خبر بعتي بقس قدامي ملوم عالتك تحسوا زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشي معرف حدا كل التن ولو ما تحصل زوالك كلاي أبيو شامنهم رف حلمي ويو سيدان حلمي يسددو سالساي سجاهز دليو أيه واتك وديهودا حدا شامون تنشعتن يحلمنا النوال الرخوسو أما ترى شخ أماتي وصحدم رف أب كله أبز فترة سالسا شو عتن جميرك أملاك حلمي إلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاكنا أملاكهم بأملاكهم زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تيجي تدقق قام تحلم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاك سنة تقولي تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوه سحلم كايو مستساك أطرق وأنا نقوه تزارب أملاك إذا حسب اللي سنايبل تني أملاك خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتشه مساتو سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلي خيو كلا اي كلا اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلي خيو تشكبر ثالثاي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلاذ كركاي مصحاح كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزل عند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا تصلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سيد راهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز أصباتين كاباكم كابت قلتكم دول لدو انقوا دونجي سلو هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته
جست فقد عسرة في الله كأ فقد عسرة تاريخهم كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعت عصر الشيء إذا نبغاكم تنقر دبدابي نبلدك يا جزكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلو ما قدوسان سكام زين كبروا أبيتي كتكاتا تولو كابزا حلف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أقاب صباح للوك فيديو متان كمتساكم تتباريخكم لخالوات متان كمتسح أبتحت زلا أبيتيب أبوستل حنشو ملكم آتيغم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيبك أيح ملكت أو أوه بأقوغ أخمتساكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتساكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخ آتيغم تبارخ